السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ تربت سول سوسائٹی کے کنوینر کامریڈ گلزار دوست بلوچ ٹیچر نجمہ بلوچ کی خاندان سے اظہار ہمدردی کرنے آواران گیشکور پہنچ گئے۔ گلزار دوست نے آواران گیشکور میں عزت کی خاطر اپنی زندگی کا خاتمہ کرنے والی بلوچ خاتون ٹیچر نجمہ بلوچ کی جھونپڑی نما کلاس رومز کا دورہ کیا، جہاں پر نجمہ بلوچ بچوں کو رضاکارانہ طور پر پڑھاتی تھیں۔ اس موقع پر نجمہ بلوچ کے والد دل سرد اور خاندان کے دیگر افراد بھی ان کے ہمراہ تھے۔ کامریڈ گلزار دوست نے جھونپڑی نما کلاس روم کے وزٹ کے دوران کچھ اس طرح اپنے تاثرات بیان کیے۔ السلام علیکم۔ اے ہمے اسکول ایں کہ ادا نجمہ ولد دلسرد بلوچ ءَ گونڈوان وتی علاقہ ءِ گشکوریں سجہ گشکوریں مخلوق ءَ را فری آف کاسٹ مفت ءَ وانینتا، دا جنکوک بچکوک درو وانینتگاں۔ اے زہگ ءَ را ہما وڑا تنگ کنگ بوتگ کہ زہگ ءَ وتی عزت نہ داتا، وتی سر داتا۔ ہمے رنگا شما توکا گندگا ئے، ادا آئی ءِ ٹیچنگ ءِ کلاس روم انت، وتی اے بورڈ ایں، ہمے بورڈ ءِ سر لکھتگے کہ اینڈ آف the story, ادا زہگاں وانینتگے۔ وتی مدد ءِ تحت ءَ وت نہ دگہ سرکاری مراعاتے رستگے، نہ تنخواہے رستگے۔ اے جند ءِ لوگ، اے بیٹک انت، پت ءِ دلسردی بیٹک ایں میتگ ءِ، بلے ہمے بیٹک ءِ توکا وتی گونڈو زہگ درو وت وانینتگ انت۔ اور اے گیشکوریں جاگہ ڈسٹرکٹ آواران ایں۔ نوں یقیناً بلوچ قوم وت فیصلہ بکن کہ نور بخش، سدیر، ولی گلٹی آں یا نا۔ ہمے رنگا ما سرپد بن کہ ما اے کیس ءَ یل نہ دیاں اور سول سوسائٹی آخری حد تک روتنگو۔ ہمے رنگا، ہمے رنگا شما گندے کہ مائنر گونڈو بوتگاں، کسانکیں گونڈو بوتگاں، آہانا وتی کڈو ءِ توکا، اے استیں کڈک ءِ توکا وانینتگے، اے بورڈ ایں، اے واجہ ایں، پتیں واجہ دلسرد ایں۔ اے ہمیدا وتی مدد ءَ وت آئیگی پتا، آئیگی خاندان ءَ اے کسانیں اسکولاں اڈ کتا، اودا زہگاں مفتا وانینتا۔ مئے بدبختی ایش ایں کہ یک راجی سماجی کارکنے ظالماں چما پچ گت۔